أهلا وسهلا بكم سيداتي وسادتي في قناتكم English Language لتعلم اللغة الإنجليزية. في هذا الفيديو سنقدم لكم مجموعة من الجمل الخاصة بالبادية. بما أنني في البادية الآن أقضي عطلة في البادية، قررت أن أقدم لكم مجموعة من الجمل الخاصة بها. حقا إنه جو رائع، منازل متواضعة جدا، أناس متواضعون للغاية وأيضا كريمون، مناظر خلابة لا يعلى عليها. حقا أود أن أصف لكم أكثر عن هذه الأجواء الرائعة حقا التي أعيشها، ولكن تعلم اللغة الإنجليزية أولى. سنبدأ الآن بأول جملة. You know, I think I want to live in the countryside one day and keep chickens. يمكنك قول هنا countryside أو village. Countryside أو village. You know, I think I want to live in the countryside one day and keep chickens. أتعرف؟ أظن أنني أريد العيش في الريف أو في القرية يوما ما وتربية الدجاج. You know, I think أظن. I want أريد. I want to live العيش in the countryside أو the village في القرية one day في يوم ما and keep chickens وتربية الدجاج. He grew up in a little village. لقد كبر في قرية صغيرة أو في البادية. He grew up in a little village. جملة أخرى. My brother lives in small village. My brother, أخي, lives يعيش in a small village قرية صغيرة. ننتقل إلى جملة أخرى. He is from our village. هو من قريتنا. He is from our village. My dream is to live peacefully in the village. حلمي هو العيش بأمان في القرية أو في البادية. My dream is to live peacefully in the village. My dream is to live peacefully in the village. جملة أخرى. This is the village where I spent my childhood. Childhood. This is the village where I spent my childhood. هذه هي القرية أو البادية التي قضيت فيها طفولتي. This is the village. هذه هي القرية. Where I spent. I spent هي قضيت. الفعل في الانفينيتيف هو I spend. ولكن بما أننا نتكلم عن الماضي تصبح I spent. My childhood هي طفولتي. Childhood. Sorry, but can you show me the way to the next village? Sorry, but can you show me the way to the next village? عفوا أو من فضلك هل يمكنك أن تريني الطريق إلى البادية القريبة إلى هنا. Sorry, but can you
Show me the way to the next village. جملة أخرى. They're building a new school in the village. They're building their تاني they are okay. واختصارا نقول they're building a new school in the village. They're building a new school in the village. إنهم يبنون مدرسة جديدة في القرية. They're building a new school in the village. هذا هو الشيء الوحيد السلبي في البادية، هو أنه لا يوجد المشافي متواضعة جدا، وأيضا المدارس وكل المرافق العمومية متواضعة جدا أو غير موجودة. هذا هو الشيء السلبي الوحيد الذي يوجد في البادية، وأنه لا يوجد مرافق عمومية للسكان. They're building a new school in the village. They're building a new school in the village. إنهم يبنون مدرسة جديدة في القرية. I love nature in the countryside. I love nature. Nature هي الطبيعة، يمكنكم أن تنطقوها نيدر نيدر بالنطق الأمريكي نيدر أو نيتا نيتا بالنطق البريطاني. I love nature in countryside أو in the village. أحب الطبيعة في القرية. In the village أو in the countryside. Look deep into nature and then you will understand everything better. Look deep into nature and then you will understand everything better. Look deep. Look deep تعني انظر بعمق. Look deep أو نقول look deeply. Okay, deeply. Into nature. Into nature في الطبيعة. انظر بعمق في الطبيعة and then you will understand everything better. حينئذ ستفهم كل شيء أفضل. هذا يمكن أن يكون مثلا look deep into nature and then you will understand everything better. أنك عندما تنظر إلى الطبيعة بعمق والطبيعة رائعة حقا رائعة للغاية ستفهم الأشياء جيدا. Look deep into nature and then you will understand everything better. جملة أخرى. The most beautiful thing in the village is nature. The most beautiful thing in the village is nature. كل شيء. The most beautiful thing in the village is nature. أجمل الأشياء في البادية هي الطبيعة. أجمل الأشياء في البادية هي الطبيعة. وهذا حقا، لأن الأشخاص على طبيعتهم الطبيعة رائعة. نيرر في اللغة الإنجليزية يمكنك أن تقولها بالنسبة للأشخاص، تقول he is in his nature. إنه على طبيعته. He is in his nature. Okay. الأشخاص على طبيعتهم أو هو على طبيعته، وأيضا يمكنك وصفه على الطبيعة العادية. Everything is green in the village. Everything is green in the village. Everything is green in the village. كل شيء أخضر في البادية أو في القرية. إذا سيداتي وسادتي، كما ترون هذه هي مجموعة من الجمل الخاصة بالبادية. سنقدم لكم مجموعة من الجمل أيضا على المدينة، ولكن حقا البادية لا مقارنة مع وجود الفارق. الفرق الوحيد هو أن المدينة مجهزة بكل شيء، ولكن القرية مهمشة. حقا كل أشخاص على طبيعتهم، أيضا المنازل على طبيعتها متواضعة جدا، وأيضا
ترى كل شيء على طبيعة، الحيوانات، الطبيعة، تأكل كل شيء طبيعي. هذه هي مميزات البادية، أعشقها حقا. أعطوني رأيكم، هل تعجبكم البادية حقا؟ آراءكم في التعليقات، سنراها إن شاء الله. شكرا جزيلا لكم على مشاهدة هذا الفيديو. المرجو الضغط على زر سبسكرايب ولايك إذا أعجبكم الفيديو. إذا أعجبكم الفيديو اضغطوا على زر لايك، وأيضا اشتركوا في القناة. شكرا جزيلا لكم مرة أخرى، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.